و اسلام لو بن تماشاوان نیشا بلتنا تایبت و باکوری کردستان و ترکیه سرنوچه‌یان دست پیدا کرم. Profesör Doktor Ömer Bolat'ın kürsüyü teşriflerini arz ediyorum. وزیر بازرگانی ترکیه ایرو لآمده ömer Bolat راگهاند کودنا و سال که ده رکورد که نویا هنردکرنه تومار کرنه و ریجه هنرده ترکیه گهای 265 میلیارد دلاران گودشی اگر پیواجو بگیجه انجام و آبوری گلکی باشتر ببه. Terörsüz Türkiye hedefinin inşallah başarılmakta olduğu ve bölgemizin huzur bölgesi haline geldiği وزیر نافخوی ترکیه راگهاند کل سه باجاران 409 کس دخوانیشاندان و چالاکیین یک گلان روژا کارکرانیا جیهانی ده هاتنه گرتن ایرو 372 کس جوان هاتنه آزاد کرن. لدرس می باو باهوز و باگر که بهز رابو لنافچین ما گردو قسله سربان چند خانیان فراند لگوری ریوبریا گشتیا کشناسیا ترکیه و ایروژی باو باهوز و باران لدرس منافچین و بردوام به. تماشاوان نیجا خلاتین کود دعوتان ده ببوکو زاوه ودکن گلک جاران دنابرا هر دوالیان ده دبه سدمان خوشیان لیوه جاری روش جدایه دزکی خلاتان پیدا بویه. لباجار ادنه کسک وک کوهاتبه و خوندن و نزیکی بوکو زاوابه دچه دو دعوتان 100,000 لیره کو خلکه بوکو زاوا وکربون ددزه. وزیر بازرگانی ترکیه ایرو لآمده باکوری کردستانیه ددما سردان خوده هنک آمارین بازرگانی جی اشکره کرن بلاف کرن. وزیر بازرگانی ترکیه ömer Bolat زیدتر بحثا آمارین هنارده و هاورده ین 4 مهن ایسال کرن دیار جی کر کوان دناوا ساله که ده رکورده که نو تومار کریه ریجه هنارده ترکیه گهاندنه 265 میلیارد دلاران. هر وها بحثا وان کلوپلان جی کر کو هری زیده هاتنه هنارده کرن. وزیر بازرگانی ترکیه گوت اگر ترکیه یا به ترور ببراستی و پیشکتنین گلکی مزن دا آبوریا ترکیه ده چه ببن؟ Yani meçava got yani armanj terstedam bü yani hevalin ku gazi wan kiribin بله تماشاوان نیشا وزیر هنک آمار آمده اشکره کرن همین ها با آوائه کی برفرهتر بهورگیلی بری خوابدن هاورده و هنارده یا ترکیه دمها نیسانی ده مها در باسمی یا ای سال ده چون بهردن بسرده هاتنه چقاسی زیده بوی الگوری بری او آمار وکمه گوت ین مها نیسانی نه لگوری مها بریاوی ام دبینن صدی 8.5 کتیه سر زیده تر بویه هنارده یا ترکیه جبر کو آرمانجا حکومت جیشخواه هنارده زیده بکه گرانیه ده سر ویه که صدی 8.5 زیده کریه حکومت هنارده یا خو که اوجی دکه 20.9 میلیارد دلارین امریکی دناوا مهکه ده کتیه سر ریجه هنارده یا ترکیه
هاورده یا ترکیه به همان رنگی ده ماه نیسانا ای سال ده 112.9 زیده بویه اوجی 33 میلیارد دلار امریکی دکه و نیسانا پار حتی نیسانا ای سال گوهرتنه که چواب سرده هاتیه اونگو نوا ساله که ده ریجه چقاسی هاتیه گوهرتنو زیده بویه و که وزیر جی دا خویا کرن 265 میلیارد دلاران هنارده هاتیه کرن کو 102.7 لگوری نیسانا سالا در باز بویه زیده تر بویه و به وی بهای جی هنارده ترکیه هاتیه کرن که ماسیا هنارده و هاورده انگو بازرگانیا در و آوان 6.6 کوه کرتانینه و کرتاجی شخواه نرخی گل کلو پلان لهندره ترکیه گران دبه حکومت گرانی ده سر هنارده کرنه او یه گلک جاران دبه سدما رخنیان جیل سر حکومته لی حکومت دبیجه به وی آواهی امدکارن آبوری خواه بسر هفده بینن چه دشینه در و ترکیه پنج بر همین که هری زیده دشینه در و آنگو دفروشه یک جوان کفره بنرخ مروف دکاره ببیجه که جبو مجوهراتان تینه بکارانین و زیره ببهای 1.4 میلیارد دلاران او هنارده کرنه ترکیه مثلا پیش سازی بروانیه او جی یک جه آرمانجین ترکیه یدوان سالین داویه ده که هم تیری خواه بکه بکار به برسوا دا خوازا هندرین بده و هم جی بکار به بفروشه دروه حتی آسته که باشی کریه او یک مثلا پیش سازی بروانیه ده به بهای 567 میلیون دلاران کلو پلیم پیش سازی بروانیه هنارده کرنه پرچه این اتومبیلان جبر که ترکیه هینا ندوه آسته ده اتومبیلان بخواه چه کب کمیت که زیده و هنارده بکه هرچ قص اتومبیلک چه کرن بناوی توک چند حبجه چه کرن به دیاری دانه گلک ولاتان لی ندوه آسته ده که پیش سازی آوه اتومبیلان تمام به و کارب اتومبیلان بفروشه در ولی پرچهان دفروشه به بهای 553 میلیون دلاران جی پرچین اتومبیلان فروتنه ماکینه الکتریکی به بهای 304 میلیون دلاران فروتنه و ایها و سیها انگو درون ترکیه ین به پیلوت و ین به پیلوت به بهای 286 میلیون دلاران جی او هاتنه هنارده کرن وکه بشکی گرینگ جابوریا ترکیه بله دوان سالین داویده تماشاوان نیجا باجار آمده جی ام بحثا هنارده و هاورده دکن دواره هنارده ده گلکی دردکه و پیش آمد بر همین خواه دشینه گلک ولاتین جیهانه هنارده گلک ولاتین جیهانه دکه لی پرانیاوان بر همین کارگهین آمده و باجارین دنین کردستانه جی تینه ورد تینه هریما کردستانه و عراقی مه به مه آمارین هنارده یا آمده تینه گوهرتن هفکاری ما عبدالسلام کنجی ده درباره ویم جاره ده لگل سروک اوده یا بازرگانی و پیش سازی آمده آخویه امی بنیرن محمد کایا ده وی درباره ده چد بیجه و گوهرتنه که چاوا بسر آماران ده جی هاتیه وزیر بازرگانی ترکیه پروفسور دکتر ömer Bolat آمارین هنرده و هاورده یه نیسان 2025 اشکره کرن لگور آماری کش عالی وزیر بازرگانی ترکیه و هاتن اشکره کرن لآست جهان ترکیه 5 ولاتن که هری زده هنرده وی یعنی جی دانستندن بازرگانی پیراهنه یک شیشی عراق رضا پنجمین ده جیه دکره بگومن دما کد به عراق هریما کردستان جی دناوان آماران دنن سروکی جورا بازرگانی آمده برز محمد کایال گل من از جوی بپرسم از بنی مرحبا سپاس از بکردی بپرسم تا ترکی ببرسوینی دناف 5 ولانتان دا عراقشی دناف وان رقمان دایک و احراجات ترکیه هری زده لید به احراجات عراقی هری زده جی جهرمامه آمدچی تفدا لیده چه اف رقم چی bu nişanı için ezbeni? Ya biz hep en fazla ve en verimli ihracatımızın olduğu
ülkeler sıralaması. ام که اگر ریزبندی آوان ولاتان چه بکن که هری زده منارده لیدکن عراق لریزبندا پنجه وان همو ولاتانه یک جوان تایبتمندی انوی ولاتی که هنارده بود دیکرن در رژه پیشوازی کرنا کلوپلان ده هری نرخه که دگیهی نمو نرخشو بهاجی زده تر ده بدما که ام هنارده دکن هنارده گلک زده تر جبوی ولاتی دما که ام لولات اندن دنیرن شواز و رژه یا کرینا کلوپلان جوالات اندن لگوری یا عراقی گلک کمتره لعراق زدتر مجارا پترول و نفته هیا و هروها کلوپلین الکترونیکی و زجاجیه و دیسان زیر زدتر دج بازار دا جه خود دگره عراق ما تره دکه کل رزا پنجه به نخیر بقاسی رزبندی یا پنجه ولاتا که گلک مازنکو گلک بهزکو مرو بکاربه زدتر هنارده لبیکه به تایبتی جی هنارده جبونا هاورده کرنه جبه گوهسنا کلوپلان هیا خواه گهاندنه و جبو گشتن اسمانی و بیان بگشتی دما کمرو لهنارده یا دیار بکره دنیره صادی 55 و جبو راقه به تایبتی جبو حرم کردستانیه دما کمرو لهنارده باجار نوچه دنیره مرو دبینید که به همان رژه هنارده جبو عراق هاتیه کرن و چه تشتا گیرین که و که اگر براستی هم دخوازن عراق بگی هوی رژه بازرگانی پیوسته که داری نصب بقاسی داری نصبینه داری خوابورجی به برف ره کرن و هنارده بزده کرن و جرخانه که گرین که هنارده بکرن گشتن اسمانیت نابرا آمد و حولی دا دست به نکرن سوس هاتن داین problem çiğ ve kenge çareser be ve vazir radanuslarını ne kırd vidar bari diyor. Bugün saat 5.30'da bakan İro demjmer penjuni van derlike brez vazir lojura ma amecvine ki anjam bedin. Baqasi du demjmeran heneke ame baxsa van pevistiyan bikin. Ame baxsa van babatan bikin. Ame baxsa perskrike navçeye pers لبین نوچه پرسکریک جی پرسکریکن هناردهین ترکیه جداترن و ترکیه ده هنارده کرنا جبونا آمریکای جبو آمریکای ولات اندن ده پرسکریکن خواه جدانه و جبو چاره سر کرنا وان پرسکریکان پیوسته گوتو بیج بینه کرن و پیوسته شیواز چاره سر کرنه و صابه که پرسکریکن ما پی چاره سر ببن ما تو بر همک نینن که نه هنارده کرن لوردا هنده کار هنه که جالی حکومت فدرالی عراق وقتی نکردن مجارا باجیه پیوسته او پرسکریک بیچاره سر کردن خالا دویم جی او که پیوسته جیرخانه هنارده آنکو و گوهستن پاره در بازبوناش در این سنوری و هر وها دواره ویزه در دنابره اربیلو دیار بکرد پیوسته گشتن اسمانی دمل دست بکن که دواره هنارده دا زیادتر کار بکرد. پرسا داویج برای او با و دمکی بریل دریه سینوری لی قامشتو نسیبینه و داخویانی که داخوزه بکرنه وی دریه کرد. دوی درباری دا تو پیشاته که اونی رو ویجی بینن روژه و ایواره با وزیر بازرگانی ترکیه و تو گشتانه که gelişme که دوی درباری دا سوزک شواره حتی داین خبات کهش بکو او دری و با. Bugün tekrar ifade edeceğiz. İru cara kadın ame baksa ve karına deriye nesebine bikin. Lehule tu perskrek ninin. Ma gel bre beren geçtici ağıften. Peviste ka perskrek çare ser bikin. Lebnerin deriye nesebin u qamışlu. Ne tane deriye nesebin u qamışlu yer. Baqasi 72 kilometre tu dukare dervaz Irak be bu dukare bu avay bare leser deriye xabur reji sıvıktır bike. Dinabaran nesebin u xabur da au hatın çuna zede ya barhalgran jive کمتر ببا و آلترناتیوه که دوام چه ببا خالا دوام جی اوه که نها دستلات دریه سنوری ده دست حکومت فدرال دانه نها حکومت فدرال داستا وزارت درو و داستا سروک وزیر و سروک کمار ده که هفدیتونان ده کارن انجام بدن و چاخه امن زانن که چما او دریه سنوری نای توه کرن نها درباره وکرن و دریه سنوری ده امر رجاع کردن جو برز وزیر بکرن تشتک هات گویه یعنی تو دانستن نکچه بود نابرای
دسلاتی ده Bence yakın bir zamanda بنێرنا من ددەمەکە نێزیک دەوەیە پێنگا بێاوێتن ئەس بخوا دوێ بەوارێ دانم ژبەر و هەروەکێک و هەندزانن عێراق دووارێ هەناردەیەدا پێویستە زیاتر ببە و هەناردە مایا لەگەل سووریێ ژیل نەدوێ ئاسێدانە یەک و ئەم دخوازن لەو ماژی پێویستە حکوومەتە ناوەندیژی کو حکوومەتێکە ژالی تورکیە بە تێناسکردن نەهەوە ئەوا ببە پێنگاوەکێک و vê navçeyê hemûyê rehet bike û weke welateke ku herî zêde bikarbin hinardeyê lê bikin dê bi wî awayî be û ez duê bawerin me ve bibe. Mehmet Kaya li gel axaftina ku Wezîrê Bazirganiyê kirî hêvî bendewariyê xwe ji bo zêdebûna amarên hinarde û hawirde bi taybet Iraq û Sûriye re jî bi vî rengî anîzman. عبدالسلام کنجی جی آمده لگل ما بو تماشاوان نیجا ما جی آبوری دست بکره ما بوی رنگی جی بردوام بکند مثلا هنارده کرنه ده بگومان ترکیه گلک برهمان هنارده دکه لی هنک جوان برهمان گلکی بالکیشن سیرن چیه دوان سالین داویده تشتی که ترکیه دست بفروتناوی کریه گوشت برازان ام دزانن گوشت برازان لولات مسلمان نای خوارن ل ترکیه جیب همان رنگیه لی برازان خودی دکن و گوشت وان دفروشن ولاتین بیانی هنارده یا گوشت برازان ل ترکیه د سال 2024 در لگوری سال بریاوی جسدی 700 زیده بویه رکور کنو تومار کریه ترکیه جالیه کی و جبو راگرتنا هفسنگیا انفلاسیون لهندر هنارده کرنا هنک برهمان سین اورداردکه لیج آلیه دن و هنارده یا بشک برهمین کو او بخوا بکار ناینه لی دخوازه که زیدل سروان هیه رکوران توماردکه لگوری آمارین کو یکیتین هنارده کارین برهمین آوی و برهمین آجلان دبن سیوانا انجمنا هنارده کارین ترکیه ده بلاف کرنه جوی ولاتی انگولوی ولاتی سالا بوری زیده تری 25 تون گوشت برازان هاتیه هنارده کرن. مالپرا نوچه این آبوریا ترکیه دنیا گازete سیدای زانین که ترکیه جهنارده یا گوشت برازان بگیشتی 54,600 دلار دهات به دست خستیه او هنارده تنه جبوی آلبانیا جبوی ولات آلبانیا هاتیه کرن. لگوری آماران سال 2023 ترکیه تنه 3 تن گوشت براز هنارده کریه 6,800 دلار دهات وی بویه جوی گوشتیش بر گوشت براز ارزانه لگوری وی که هنارده یا گوشت براز د سال 2024 ده لگوری سال بریا وی وکه کیلو جسدی 714 لگوری نرخ جی جسدی 700 زیده بویه سروک هداپار زکریا یا پجو اغلو درباره پیواژوی آشتی و جارسری پرسا کرد دیار کرکو اگر اراده و دلسوزی هبه جارسر کرن پر حسانه دوید تکس جی بی جارسر کرن. سروک هداپار زکریا یا پجو اغلو دوهل نافچه یا تارسوسه یا سرب مرسینه و لگل اندامین پارتیا خواه سردان اسناف و دکانداران کر لگل کارکرین سکتورا تکستیل جویا. یا پجوغلو لسر مجارین روژوا ترکیه و جیهان ده آخوی آماجب گشدانین لروشلاتا ناوین کر گوت دویل ترکیه جی ایدی پرسکریک بین چاره سر کرن. اما بچنه ارغنی تماشوان نیجا ارغنی نافچه که سر به آمده و یا لوی داره پیشانگه که پرتوکان دی وکرن بریار بو ایرو لدر و بهاتا وکرن او پیشانگه لیجبر باران زیده نهاته وکرن سبا و ستاند ایدی بین دانین اف پیشانگه ها پرتوکین کردیه و اجبو دما 3 روزان جی وکری به و بردوام به 26 وشانخانه کردی بشتاری و پیشانگه دبن کو بگشتیش خواه هجمارا وشانخانه کردی 32 وشانخانه نه افکار ما ماشاءالله دکاک زانیاری زیادتر لسر و پیشانگه ج آمده ج ارغنیه ددمه. از نهال نافچه ارغنی آمده ما پیشانگه پرتوکان بطیبت جیا پرتوکان کردی جاره کمینه کل آمده لارغنیه تیل دار خستن لیجبر کو ایرو بارانه که گلک دجوار دباره اف پیشانگه ایرو
دست به نکرد و دست به بکرد دست به نکرد و صبح دست به بکرد سه روزان و وکری بمینه لی دگلوه که جی د سالونه که د حاله که ده او پانل گوتو بیجن به نویسکار را بردام دکه پیشانگه پرتوکان یا لارغنی جالی شالداری ارغنی و یو کرده و یعنی یکتیا و شانگرن کرد و تیل دارخستن نها بردف که یو کرده برز جهاد روشلات لگلمنه از پر باخم مشکل خورا ولی بیالی ایرو دست به نکر پیشانگه زرارا و هیام يعني زرارة بيتنا هيك كراوي هم تبقيشتن جمع او جبو ما جي كيف وشيه باشا وسيروجا فكري بمينا يدي بله دنا برد دو پنجه گلانه دا اوه وکری به چند وشان خانه کرد باشتابونه در دورا 26 وشانگره وشانخانه کردینه بگشتیجی 32 وشانخانه هنک بیجن در دورن دنجی تبلی بونه تا بگشتی 32 وشانگر لی ای کردی 25 26 وشانگر باشا ون لبندنا مثلا هر زده کیجان پرتوگ لارغانیه بین فروتن يعني پرتوکین لسر چاند و دیروکا کردی و زمان کردی يعني پرتوکین هین کرنا زمان به تایبتی هم دبینن دوی سردم داد بهتر تنفرتن و پرتوکی کل سر چاند و دیروکه بنجی هم دبینن گله کرد چاند و دیروکا خمرخت کل لخواد گره او جیه که خوشیه ام ویاد بینن يعني ام ویاد پر اشکرات بینن او جی جبو پیشروجه هویه کی دمرف وقت جوره مثلا رومان هلوست کرتا چیروک لیکولین يعني وقت جوره رومان بهتر لپیشن لی بیشتر پرتوکین لیکولینی یه دیروکیجی دناو داشته خودن اسیانجی هینکرنا زمان پرتوکی هینکرنا زمان وقت فرهنگ وقت پرتوکی هینکرنه اوجی باله دکشین لسر پرسا کردجی پرتوک هنه یک وتن فروتن د پیشانگه بله بله يعني امو وشانخانه مشخو وشانخانه کردینه تبخوازی نخوازی لسر پرسو پرسکرکا کردان لسر دیروک چاندا کردان گلک جوره پرتوکاتنه وشاند باشه بیجی ببیجم پیشکتنا یا گرینگ هیا یو کرد یعنی یکتیا وشانگرن کرد ایدی بو فرمی و کاملا ایدی و کار و کار بکه و بو یکیش پارتنر هری سرکه یا پیشنگه هان ویجی ببیر بخم سر خیره و پیروز به سپاس ام چه فایده و هیا فرمی بون چه فایده ده وشانگرن کرد يعني فرمی بون جالی زاگونی به جالی قانونی و دما كنت لجيكي پیشنگه کی داردخی جبر كنت وك كوملايه او كوملاج عالي زاگون دولته و هاتیه پشراندن هاتیه قبول کردن هاتیه لیکولین کردن يعني پرسکریکن فرمی بوی رنگی ادی در کبنجی کم دبن جوی عالی و فرمی بونا یک کرده جوی عالی و گرینگه از مثلا اون ایدی به و کس نکاره پیشانگه کی لباکل ضرب خه yani em bu sene bejin le eğer bixwazin pêşengeheke reng û dengê Kurdî têda hebe ew ê mecbûr berê xwe bidin yew Kurdî yektiya weşangerê Kurd ji ber ku hemû weşanger dibin vî banê sîwanê dane yani tu bixwazî nexwazî dema tiştekî wisa daxwazî hebe ew ê em bêjin wek partner wek ew mecbûr ew bi yew Kurdî re çêbikin ez vîya jî bibêjim ev pêşengeh yani em bêjin rojên pirtûka ji alî pêşengeya eğitimsen şaxa sêmîn ya Erxenî ve bi taybetî çend hevalên me eğitimsenê pêşengeya wê kirin sê çar mehberê em hatin bahev dest bi xebatê xwe kirin hevdîtinê xwe çêkirin çûn bi şaredariya bajarê Amedê em bêjin de tesewa Amedê hemû sazî û dezgehên Amedê tevlê vê xebatê kirin ji alî ve jê pêşengeya eğitimsenê gelekî girîng bû. Gelek spas dikin spas xweş serçava. Zor spas ji birêz jîhat roşlat re ku ew bixwe berdevkê yekîtiya weşangerên Kurd yew Kurdê
پشت کویدی فرمی بو او دمک کم ده کنگره خواهی لدار بخن و رهبری خواهی نو دیار بکن و پشت راجی و جاره کدر امی لسر پیشانگه هم با آخفن که یو کرد و چه پیشانگه هم یعنی روزن پرتوکم بده پیشی خواه ماشاءالله دکاک جه ارغنی الگلمه بو تماشوان نیجا جوی جه کوه پیشانگه لیبه وکرنش خواه کاروبار پیشانگه دست بگیریه هنک پانل هنه زانیارین زیده تر ده درباره وی پیشانگه ده زیج بریز شیار گل دی کن ورگرم هفسروک شارداری نافچه ارغنیه کو سر به آمده و یه نها هر جور لگل میدن باش بریز ارغنی در دورا آمده یک جوان نافچه یک براستی زمان کردی تیده حتی راده که باش هاتیه پاراستن کارکی گلکی باشه و کرنا پیشانگه که کوی پرتوکین کردی تیده بینه پیشاندان تنه پرتوکین کردی ویلور بینه پیشکش کرن یان ین ترکی جید ناف ده هنه زمان بیانی جوید ناف ده هبن مرحبا دیسا دم باش بله 26 وشانخانه کردی اوی هبن و لخینی وان 6 وشانخانه جیه کو وشان خوب به ترکی دکن اوی دوی پیشنگه هدا جیه خوب بگرن بله وکیدن و چه چالاکی هبن دناوا پیشنگه هدا؟ بله روزین ناب نشانان ای ورن کرن و روزین گفتگویان اوی چه ببن و یه دنجی هر روز ساعت سریس بی 11 و حتی هواره ساعت 7 جبو زاروکان اوی آتولیه بیجن یه وینیان یه خیز کرنی ورن چه کرن جبو زاروکان جی اوی آتولیه ورن چه کرن یه دن و هلبستوان هلبستان بخوینن هلبت و اوی هنک کنسرت پچوک جی یه هنرمند می هرمی یه اج ارخنی اوی کنسرت بدن چالاکی ما و اف پیشنگاه همه پرتوکان و چهار روزا بردوام بکه ایرو جبرکو بارانک گلکی زده هبو اوی ایرو تنه جیه گرتی دا وک söyleşi çebin xeynivi jisibe şundaji evi edi listanda emi herin Portugal bibinin buxinin u danustandına bikin. برز گلدیکن وک شارداری دما پیش تجی و کارو خباتا و چالاکین و جبوی زمان کردی جبوی بربلاف کرنا پرتوکین کردی ویا واهی بردوام به تو برنامه کلبر و هیا گلو بله هلبت ام چه کاری بکن ام لسر چاندو هنرا کردیتیه بکن کردوار ببن جبرکو ما گوتو بو ام چه کاری بکن ام حوجه کو لسر نرخی کردیتیه بکن ام وی پرسی هرتم جو خود کن گلو ام کینه ام جو کتین و ام کدا هرن همو خواتین ما جبو وان پرسانانه جبو برسوی وان پرسانانه چاندو هنرا کردی جی خوات چاندو هنری جی لازمه ام بکن پیشنگا همو خدمتی خو سالا چوجی 2024 جی جبو زاروکان ما پرتوکین به کردی بلاف کربون لپارکا لکولانان روزن پیشیا مداجی ام دیسا همان خباتا جبو زاروکان جبو پیشروجا خو جبو جوانان جی ام همان خباتان بدومینن مها داویا یعنی سر پاییزی ام فستیوالا گاسترونومیه یا بناوی هیلاری چکن لورجی دیسا اوی خالمیا هری مزن هری پیشن دیسا او چاندو هنرا کردی به بودجه و وک شارداریش بوی وان چالاکیان هیا یان وشانخانه این کو بش داردبن و او بخوا مصرفی خوا بدن جبو ای سال یعنی ما براستی تو تشتک وشانخانه نخواستیه تنی چوین هاتنا وان او بخوا بدن یادن شارداری باجار مزن işte شارداری ارخنی و کدینه چند شارداری ما و هناك جي ايتم سنه دویاری دا پشتگیری دایم ما ام به هفدور چدکن لی سال پیشیا ما ام هناکی ام باورن ام هناکی به وشانخانه را به هفر چکن جبرکو بودجه آمد تنی تیر ناکه حوجداری هیا کو ام پشتگیری بدن هف دوان تشتانه دا
از وسا باور دکم کو جبو خبات چاند و هنر هر کس و باوای کی پشتگیری بده وان خباتنا امیجی لگوری بچه آخه هلبت امی دانستندنه کی بکن لسر به خالی. بله برز سالن دور دریجن هون جنزیک و دشوپینن کاروبارن به وی آواهی لآمده جیل دورین دنجی باندورا پیشانگهن به وی رنگی لسر خلق دوره کی جانواری ده هون زیده تردبینن؟ یعنی انویا بیجن نیزی 8 سال 9 ساله شارداری نه دسته مدابون شاردار دست قیوم مدابون جبو ویجی چاندو هنرا کردواریتیه او هشمندیا براستی وندا ببو از کارم ویاجی مخابن بیجم دناوا کولانان دا لبازاران لدانو ستندنان ایدی کردی آخفاندن همه قدیا بو لی اف پیشنگاهانا اف خباتن بوی آوایی اوی دیسا جوانان دسری دا و همو جواکی دیسا هشمندیا و دا آلی کردواریتیه دا اوی بسر که ام هرتن ویاد بیجن تشتی کو چه کار دبه برا ببه دما کو لسر چاند و هنری و لسر نرخ خواه نه چکرن او خدمتا براستی جواله یعنی البت همو شاردار کی دبه بلا ببه کی جان پارتی دبه بلا ببه و هر آوای کاروبار خدمت یه لسر امبیجن پارک آن امبین ری آن امبیجن جی کالدرمان وانا هر کس چید که لی کاروبار هنری کاروبار چانده و کاروبار دیروکی حوجه کو ام بخواه بکن جبو ام 9 سال ام وان وک ونداهی قبول دکن ام موسا بلیو دکن ام دبیجن ام چه کاری بکن لازمه ام وانا بکن لسر جواکی جی تاثیرک باندورک بوی آوایی دکه باندورک ارینی دکه جواک وی دمی دیسا لخو دارکله گلو راست اری از جکو حاتمه وانا دیسا ده هشمندی آوادا پیش دکه و ام بیا کارم بیشن برز گل دیکن ریجه یا آخافتنا بکردی لارغنی دکیجان آستی دیه چاوای ج باجار آمده بخواه نباشتره گلو؟ باجار یعنی جنابند آمده براستی باشتره یعنی اجبر کو هنگ آلیه ارخنی آلیه چیانه دویری زاراوای کرمانچکی هیه و یه زاراوای کرمانچیه اجبر کو هنگ امجرد بیجن قاقو یعنی ترک جی هنه نوا باجر دا اما او پر بجیه نبونه یعنی تاثیر وان پر زیده تنه هر چقاس قایوم اف چاندا اف هنه اف دیروکا هنک هلوشان دبیجی دیسا امکارم بیجن یعنی آلی آخافتنی دا آلی کردوار بونه دا آلی چاندو هنرا کردی دا امکارم بیجن جناوان دا آمده پیشکتی تره گلکی سپاس برز شیار گل دیکن هفسروکی شارداریا نافچه ارغنیه تو میوان مبو بگومان هفکارین ملورن و پیشانگه هجی بشوپینن زور سپاس وزیر نافخوی ترکیه راگهاند که لباجارین استانبول و توکاتی لترکیه و لپاریزگه هوانه آباکور کردستانه بگشتی 409 کس دخوانیشاندان و چالاکیین یکی گلان روژا جیهانی یا کارکران ده هاتبونه گرتن هر سال لپاریزگه جدا ین باکور کردستان و ترکیه دیکی گلان روژا جیهانی یا کارکران ده چالاکی و پیروزباهی جدا دین اساس کرن لگلک جاران ری نادن چالاکی خوانیشاندان و پیروزباهین یکی گلان و هجمار که زیده یا بشتار وان چالاکی انجی دینه گرتن وزیر نافخوی ترکیه علی ارلیکایا لسر حساب خوی مدیا جواکی درباره چالاکی و پیروزباهی یکی گلانه ده داخویانی بلاف کریه علی ارلیکایا دیار کریه کود 212 چالاکی یکی گلانه ده هفته و 8 پاریزگهن ترکیه و باکور کردستانه 286,584 کس بشتار بونه روژا جیهانی یا کارکران پیروز کرنه. علی ارلیکایا هر وها راگهاند یکود پیروزباهی یکی گلانه دل باجار استانبول 407 کس لتوکات کسک لوانجی کسک باوای کی گشتی
1409 kes bi tometa dijayetîkirina yasaya meş û civînan hatine girtin, îro ji wê hejmarê 372 kes hatine azadkirin. بله تماشاوان نژایی سالجی وک سالین در باسبویر یکی گلان روژا کارکران یا جیهانی لباجار استانبول به چالاکی و خونیشاندان برفره هاته پیشوازی کرن لمیدان کادکوی و کارتاله هجماره که زیده یا سندیکا و اندامین وان و کارکرین کو دروی سندیکایا نجی کومبون دا خوازا موچه کی هجاو شرط و مرجین باشتر ین کار کرن. کارکرک دبیجه لترکیه مافی کارکران یک هتکاران و یک کردان تخوارن. خونیشاندان کادکوی به پیشنگی دیسک کسک یکیتیا اودین میمار و اندازیارین ترک یکیتیا طبیبین ترک سازین جواکا سیویل CHP دم پارتی و هجماره کدن یا پارتیین سیاسی هات اساس کرن به 10,000 کس دیده بشدار بون. عمر سونمس هورگلیین و کومبونا کارکران دوی راپوری ده بحث دکه. سال باجار استانبول یک گلان روژا کارکران به پیروزبایین مزن و چالاکین جدا پیشوازی کرد. لورا یک گلان لردن آبچین جدا لکادکوی کارتالی به گرسیهات پیروز کرن. مساجا می گلان ام دخازن کارکره همه جهانی ببین یک. ام آشتیا کردان و همه جهانی یکیتی دخازن. آشتی دخازن. Bu yeki gulane zaten ana der ama Türkiye'de hakkı Merovi neydi aynı yani ne Kurdan ne emekçi. Ve peşengiya sendikayın disk, kesk, TMOP, TTB, Sazin Civaka Sivil, CHP, Dem Parti u partiyen siyasi. Bide hazaran kes diskeleye Kadıköy'e civiyan. Sendikaya Türk işeji li meydana Kartal'ı yeke gulane piroz kir. Le komên ku ji şîştê dixwastin biçin meydana Taksimê, rastî müdaxileya tund a polîsan hatin û ji 400 zêdetir kes hatin desteserkirin. İşçilerin sendikal haklarının serbest bırakılması, çoğu iş yerinde mobbing uygulanıyor. Yani hak talebinde bulunamıyoruz. دخوازه ما اوکو مافی سندیکابونی بی آزاد کرن. ام لجین کار راستی موبینگ زور و زختان تین. دما ام لدیجی و درد کفنجی ماجی کار داویجن. دخوازیا ما و امو حوالت خو و کار کرد ما یه شکر ام حس کن دخوازیا ما یعنی حقی ما بدن ما انجبر هنده هات ندوی داری. Serokê CHP Özgür Özel û hevseroka Dem Parti Tülay Hatimoğulları jî li mitingê Silavdan xelkê. Peyama yekê Gulanê ya hevserokê beriyê HDP Selahattin Demirtaşê zindanî jî hate xwandin. Selahattin Demirtaş açıklama yaptı. Li vir peyama Demirtaş hat xwandin û Kurd bawayekî bihêz beşdarê mîtîngan bûn. Bilyar hatin girtin û beşdar bûn. Ev miting û daxwazên civakê ji bo şertên çareseriya pirsgirêka Kurd çê bibe ji bo hin gavên demokratîk bên avêtin wê gelekî girîng bin. Katkılar olacaktır bunların. Pîrozbayên yekê Gulanê li Kadıköy İstanbolê li Kêleka Behrê li ber Sultanê Kurdî û Tirkî bi Dîlan û Govendê bêyî bû yer bi dawî bû. Li Bakurê Kurdistanê jî miting li du bajaran hatin darxistin li Wanê û Amedê. Mitinga li Amedê li qada îstasyonê pêk hat. Sılav, hevalên karker. Hevserokê Dem Partî Tuncer Bakırhan, parlamenter û hevşaredarên Demê jî tevlî mitingê bûn. Em yekîtiya xwe dixwazin, yekîtiyakî wekî karkira, proleteriya, wana em dixwazin. Xebatkar karker ez dibêjim, ji bo keda wa, ji bo tekoşîna wa, ez dibêjim bijî yekê gulanê û ez yekê gulanê ji wara pîroz dikim. Li gorî amarên saziya fermî ya Tuyîkê, bajarên herî xizan û bêkar ên Kurdanin. Ket rûmeta wê li Tirkiye nemaye, em dixwazin keda însana rûmeta wî hebe.
و خواتکار همی یکیتیا وان یک بن جبوی کدا خود توای کردستان درده مد دل مد عدل مد ام دخوازن که آزادی چه بوه ام آزادی دخوازن ام بارش دخوازن ام دخوازن ایرو کارکر چی کس دسته خوب هفدن پیروزبایین آمده دا بشتر لبرستانان و رباب گووند کردن و قادا متینگه و گوهراندن شاهیه امین هاجی بنی رند نوا 24 دمشمیرین در باسپوی ده چه بویه لپاریزگاه ملتیا باکوری کردستان دو اتومبیل لحف قلبینه ده انجام ده دو کسان جان خوش دستای دو کسشی بریندار بونه لسر ریا پاریزگاه ملتی و خرپیت ایرو دو اتومبیل لحف قلبی تیمین تندرستی و جندرمه چونه جهه بویره لگوری زانیاریان دو کسین بناو بارش و ارهان چیفچی لجه بویره جان خوشدستانه دو کسشی بریندار بونه هر دو بریندار را کرنه نخوشخانه و لیکولین ده درباره بویره ده دیکرن دیمن یه درس ما باکوری کردستانی با و باهوزا بهز بانه چند خانیان فراند پیامنیر روداوی یه درس می علی حیدر گزلو راگهاند که دو بری واره لوی پارزگه با و باهوزا که بهز رابویه جبر با و باهوزه لناوندا باجار درسم و لنافچین ما گردو قسله سربان هجمار خانیان فریایه پارێزگارê Dêrsimê Bulend tek bıyık oğlu seredana çend xanî û malên ku serbanên wan firiyaye kir li rewşa wan pirsî û ji rayedaran jî zanyarî di derbarê zirar û ziyanan de wergirtin. Her wehal Dêrsim û navçeyên wê baraneke zêde jî bariya. Li gorî rêveberiya giştiya keşnasiya Tirkiye wê îro jî ba û bahoz û baran li Dêrsim û navçeyên wê berdewam be. Rêveberiya giştiya keşnasiya Tirkiye ji bilî Dêrsimê هشیاریya rabûna ba û bahozê daye wan Culemêrg, Bedlîs, Çewlik, Êlih, Sêrt, Şirnex, Mêrdîn û Rûhayê jî gotiye egera toz û baranbarînê jî heye. Li navçeya Bodrumê ya ser bi bajarê Molayê ve jineke kulmarketeke li ser kasê kar dike, rastî tund û tujiya hevalê xwe yê kar tê. Dîmenên bûyerê jaliyê kamera ewlekariyê ve hatine tomar kirin. Li gorî dîmenan, her du karmendên marketê ji ber sedemeke ku nayê zanîn pev diçin. Jinişkê ve karmendê zilam êrişî hevkara xwe ya jin dike, به هر سکه زیده پوری و دکشینه به هر دو دستان قرقا و دگویش و سر ویل دیوار پشت ده کارکرا جن گلی تومار کریه و لی پرسین بردوامه دعوتان تماشوان نجاگلک جاران دناوا مالا بوک و زاوا دبن سدما نخوشی و آلوزیان به جاره تشتکی نو هاتیه پیش لباجار ادنه زلامک بناو سینان کو تمنی وی 48 سالن وکه کو هاتبه و خوندن و کسکی نیزیکی بوک و زاوا به بچه دو دعوت جدا دما خلاتان ده وکه اندامکی مالباته لبر قطیکا خلاتان راد وسته راد هجه تاخک پره ده هجمه رو داویجه بیریکا خواه بوی رنگی 100,000 لیره ده دزه دعوتک جوان 20 مهه یا دن 27 و مهه چه بویه لگوری دیمنین که هاتنه بلاف کرن زلام بشتاری هر دویان بویه لی نه آلیه بوکه و نه آلیه زاوا وی ناس ناکن جه هر یکی و یکو خزم آلیه دنه سینان جه دعوته که 60,000 جه دعوته دن جی
40,000 لیره بگشتی 100,000 لیره به هنجتا هجمارتن جپرین بوکو زاوا ددزو دخبری که خود دما زاوت بینه کو $1,000 ندنا و خلاطان دیه گلی دکه دا خوازا تماشاکرنا کامرا این چاودیریه دکه لور دیار دبه کو دزک لدعوته او اوته گرتن لگوری زانیاریان سینان بری جی 5 جاران جبر دزیه حاتیه گرتن اف کسی تیشورت کسک لیه او ایکو پریان وی آواهی بنیرن فوکه کسکی گلکی نیزیک انگو تفگراوی و سایه وکه کو پر نیزیک به راجع پریان جوی قوتی که دردخه ده هجمیره وکه کو خزم عالیه کی جوان به و پاشه داویجه بریکا خواه Türk alışverişine Hasan abiye gidiyoruz. Ekonomi krizi var. تماشاوان نیجا گلک جوا گلاوین شوانان او گلاوین کو شوان دما شوانیه دل خود کنجبو کو سرمل وان نده و گلاوین کوک محفور جی دناوا مالان ده تین بکارانین و ناز دکن لی چاوانیا چیکرن اوان گلک جمن نزانن آنگو منادیتیه لباجارو که سلحیان کو سر به جول مرگه ویه خلکی ناجی بره و ریبازین کونار وان گلاوان چه دکن هریا برخین ساله دبرن پاقش دشون پشر زها دکن لسر قماشکی را دخن آورشان دیدکن و پشتره باددن آنگو لحف دپیچن دکنه وکه بوریه که پشتره بری واران لحف کوم دبن به هفکاری دست به گیران آوی دکن به باشی به پس دکن جبو کو بشده و گلاوان و کل و پلندن جه چه دکن لی بگوتن آوان به لاوجه آنگو به ستران افکار نای کرن به لاوجه نابه دوی افکار به حس کرن و به کیف خوشی وره کرن او کلاوین کوبره لناوا مالان دهاتنا را خستن و که محفوران گلک جاران دکتور جی پیشنیار دکن تایبتیش بوان کسین کو پشتاوان دیشه جوارد بیجن شونا دوشکان لسر کلاوان را کون و پشتاوه به باش ببه امین هاب هفره ببینن او کلاف چاواتینه چه گرن بستران و لاوجین کردی چار لوی آلی و چار جی لوی آلی هریا برخام به بین خود دگیرن و دوسینن داقو بشده پشتره هری دبه تاتیکو جوی تاتیکی ده سری ده کپنه شوانان چندین کلو پلندن تین چکرن افدر باجارو کی سلحیانه لجولمیرگا باکوری کردستانی همیشه کپنا چکرن اتکن بورا و بورا بجنه به بور گرن کپنات یا تا لوایتینن جانن برای کوان هبو کوان بجا و بوره چاپل زالا من هندی زیده بیتن زیده چید بیتن زیده چید بیتن 8 زالام لازم هبه بوره بگرن چاور رخه چاور ورخه اول لاجا نبیده نه تا چه کرن هنی اول استیارک لازم هبیشه چه بیتن خلکی باجارو کریا برخین ساله دبرن بخوشیکی دشونو لسر قماشکی رادخن با آوید رشینونو دکم بالور پشتره بریواران لحف کوم دبنو به هفکاری دست به گیرانا و دکن چه قاز زیده تر به گیرانو دوساندن کالیته تاتیک او قاز زیده تر دبه روش وکنو گیتن گل ببیتن مغب ملت همو کن بیتن به جا دیوه بورت گیرن کنه کپنت کنه تاخت کنه با پیشت دوارا اگه با 20 ساله ابیشه نهات یک کرن
أبد 20 سال چنه عسکریتی نبود بجن أبد شتشتا أبد شتشتا وحالت كان أمشي بالات مش كم إنما بورا شتشتا هندي بورا كزيدا بوبني عمره هن زيدا يعني بورا كبشيته سالا كدو بورا بشيته 2 سالا پروسه چیکرنا تاتیک 3 روزان بردوام دیگه. خلک نافچه پرانی جتاتیکی کو برهمتینن که بنین شوانان چه دیکن. دبیجن آولی که بنین به ویری بازیتین چیکرن ناچو حتی 10 سالانجی لبر شوانان دبینن. فردی ساک روداو ارشاد بۆچی حماسی قوربەسەر پەمپیانەیت و دەستخۆشی و سەرکەوتنیان لێکەیت بەخۆچەکە yani me çawa got yani armanj terstêdan bû yani hevalên ku gazî wan kiribûn bi piranî yani bi rêya telefonê gazî wan kiribûn ême yekser hatine malê yani ji malê em girtin birin ev jî yani û taybetî ew proseya îfadedanê û başê mehkemekirînê dixwazim hinek derbarê wê da ez biaxivim. Bilekê got kerem ke. Belê. Niha ku ji vê derê em yekser çûne okê yani em birine Edliya Amedê derya seg bîse çünkü dawa li agiriyê hat pêvekirin ji ber ku bûyer xwe li agiriyê bû yani bûyer dikube dawa li wê têvekirin hûn çawa dizanin derya seg bîse îfada me îfade da dozger yekser sewqê mehkemeyê kir yani li destpêkê wextê ku em çûne edliyê yani ifade ji ber ku me godê bi Kurdî be ji xwe me bi karmendên edliyê re jî me bi Kurdî xeber da çünkü te dî me sond xwariye li gor sonda me divê em li Kurdistanê bi Kurdî biaxivin cara dinê hinek kesan wextê ku em li Mêrsînê hatine girtin ji ber ku sonda me li Kurdistanê cariye yani axiftina bi Kurdî li Kurdistanê em di hemû xwedên jiyan de bi Kurdî diaxivin lê li hêla Tirkan Kurdî Tirkî serbest e yani ji me re me Mêrsînê mesela me bi Tirkî jî xeber dabû di girtina me ya din da hinek kesan gotbîn ha çûne bi Tirkî xeber dane qaşo sond xwaribîn lê sonda me me bi taybetî ji xwe di sondnameyê de diyar kiriye ku li Kurdistanê di hemû xwedên jiyanê de bi Kurdî ye li aliyê Tirkan jî serbest e Kurdî Tirkî li vê derê yani ku em çûn bi Kurdî me bi ji xwe wextê ku polîsan em girtin birin jî bi wan re jî bi Kurdî li edliyê jî bi Kurdî ew jî ji xwe hinek mane şaş yani heta wextê ku em birine ewkê jî zindanê jî li wê derê jî bi Kurdî yani tişta ku mane şaş çi bû ya digotin yani ev der ne mehkemeye îdî ji moda mehkemeyê derkeve yani tu şima bi me re bi Kurdî diaxivî yani bi Tirkî neaxivî yani tu bi me re şima bi Tirkî neaxivî yani em fêm dikin ku tu li mehkemeyê bêyî ez îfada xwe bi Kurdî didim em vê fêm dikin lê ev der mehkeme nîne yani heta na gelek kesan di mehkemeyê de bi Kurdî xeber daye lê bi me re bi Tirkî xeber dane yani
سلام لو بن تماشاوان نشا بلتنا تایبت و باکوری کردستان و ترکیه لبان سرمچیان دستی کرم. Profesör Doktor Ömer Bolat'ın kürsüyü teşriflerini arz ediyorum. وزیر بازرگانی ترکیه ایرو لآمده عمر بولات راگهاند کودنا و سال که ده رکورد که نویا هناردکرنه تومار کرنه و ریجه هنارده ترکیه گهای 265 میلیارد دلاران گوتشی اگر پیواجو بگیجه انجام و آبوری گلکی باشتر ببه. Terörsüz Türkiye hedefinin inşallah başarılmakta olduğu ve bölgemizin huzur bölgesi haline geldiği bir وزیر نافخوی ترکیه راگهاند کل سه باجاران 409 کس دخوانیشاندان و چالاکیین یک گلان روژا کارکرانیا جیهانی ده هاتنه گرتن ایرو 372 کس جوان هاتنه آزاد کرن. لدرس می باو باهوز و باگر که بهز رابو لنافچین ما گرد و قسل سربان چند خانیان فرانت لگوری ریوبریا گشتیا کشناسیا ترکیه و ایروژی باو باهوز و باران لدرس منافچین و بردوام به. تماشاوان نجا خلاتین کود دعوتان ده ببوکو زاوه ودکن گلک جاران دنابرا هر دوالیان ده دبه سدمان خوشیان لیوه جاری روش جدایه دزکی خلاتان پیدا بویه. لباجار ادنه کسک وکه کوهاتبه و خوندن و نزیکی بوکو زاوابه دچه دو دعوتان 100,000 لیره که خلصه بوکو زاوا وکه بون ددزه. وزیر بازرگانی ترکیه ایرو لآمده الباکوری کردستانیه ددما سردان خوده هنک آمارین بازرگانی جی اشکره کرن بلاف کرن. وزیر بازرگانی ترکیه عمر بولات زیدتر بحثا آمارین هنارده و هاورده ین 4 مهن ای سال کرن دیار جی کر کوان دناوا ساله که ده رکورد که نو تومار کریه ریجه هنارده ترکیه گهاندنه 265 میلیارد دلاره. هر وها بحثاوان کلوپلان جی کر کو هری زیده خاطنه هنارده کرن. وزیر بازرگانی ترکیه گوت اگر ترکیه یا به ترور ببراستی و پیشکتن گلکی مزن دا آبوریا ترکیه ده چه ببره. بله تماشاوان نشا وزیر هنک آمار لآمده اشکره کرن امین ها با آوائه کی برفرهتر به هورگیلی بری خوابدن هاورده و هنارده یا ترکیه دمها نیسانی ده مها درباسبوی یا ای سال ده چو گوهردن به سردهاتن چقاسی زیده بو یلگوری بری او آمار وکمه گوت ین مها نیسانی نه لگوری مها بریاوی ام دبینن صدی 8.5 کتیه سر زیده تر بویه هنارده یا ترکیه جبر کو آرمان جا حکومت جیشخوا اوه هنارده زیده بکه گرانیه ده سر ویه که صدی 8.5 زیده کریه حکومت هنارده یا خو کو اوجی دکه 20.9 میلیارد دلار امریکی دناوا مهکه ده کتیه سر ریجه هنارده یا ترکیه. هاورده یا ترکیه به همان رنگی ده ماه نیسانا ای سال ده صدی 12.9 زیده بویه اوجی 33 میلیارد دلار امریکی دکه و نیسانا پار حتی نیسانا ای سال گوهرتنه که چواب سرده هاتیه آنگود نوا ساله که ده ریجه چقاسی هاتیه گوهرتنو زیده بویه و که وزیر جی
دا خویا کرن 265 میلیارد دلاران هنارده هاتیه کرن کو صدی 2.7 لگوری نیسان سالا در باز بوی زیده تر بویه و به وی بهای جی هنارده ترکیه هاتیه کرن که ماسیا هنارده و هاورده انگو بازرگانیا در و آوائه کی گشتی ده بچه ترکیه ده نوا ساله که ده 86.6 میلیارد دلار حکومت لسروه که کار دکه که وی کورتانینه نهیلد مثلا بازرگانیا در ودش بر وی کشی شخواه نرخی گل کلو پلان لهندره ترکیه گران دبه حکومت گرانی ده سر هنارده کرنه او یه گلک جاران دبه سدما رخنیان جیل سر حکومته لی حکومت دبیجه بوی آواهی امدکارن آبوری آخواه سر هفته بینن چه دشینه در و ترکیه پنج بر همین که هری زیده دشینه در و آنگو دفروشه یک جوان کورن بنرخ مروف دکاره ببیجه که جبو مجوهراتان تینه بکارانین و زیره ببهای 1.4 میلیارد دلاران او هنارده کرنه ترکیه مثلا پیش سازی بروانیه او جی یک جه آرمان جین ترکیه یدوان سال داویه ده کو هم تیری خواه بکه بکار به برسوا دا خوازا هندرین بده و هم جی بکار به بفروشه دروه حتی آسته که باشی کریه او یک مثلا پیش سازی بروانیه ده به بهای 567 میلیون دلاران کلو پلیم پیش سازی بروانیه هنارده کرنه پرچه این اتومبیلان جبر که ترکیه هینا ندوه آسته ده اتومبیلان بخواه چه کمیت که زیده و هنارده بکه هرچ قص اتومبیلک چه کرن بناوی توک چند حبجه چه کرن به دیاری دانه گلک ولاتان لی ندوه آسته ده که پیش سازی یا اتومبیلان تمام به و کاره به اتومبیلان بفروشه در ولی پرچهان دفروشه به بهای 553 میلیون دلاران جی پرچین اتومبیلان فروتنه ماکینه الکتریکی به بهای 304 میلیون دلاران فروتنه و ایها و سیها انگو درون ترکیه ین به پیلوت و ین به پیلوت به بهای 286 میلیون دلاران جی او هاتنه هنارده کرن وکه بشکی گرینگ جابوریا ترکیه بله دوان سالین داوید تماشاوان نیجا باجار آمده جی ام بحثا هنارده و هاورده دکن دواره هنارده ده گلکی دردکه و پیش آمد بر همین خواه دشینه گلک ولاتین جیهانه هنارده گلک ولاتین جیهانه دکه لی پرانیاوان بر همین کارگهین آمده و باجارین دنین کردستانه جی دینه ورد دینه هرما کردستانی و عراقی مه به مه آمارین هنارده یا آمده دینه گوهرتن هفکاری ما عبدالسلام آکنجی ده درباره ویم جاره ده لگل سروک اوده یا بازرگانی و پیش سازی آمده آخویه امی بنیران محمد کایا ده درباره ده چد بیجه و گوهرتنه که چاوا بسر آماران دهشی خاطیه وزیر بازرگانی ترکیه پروفسور دکتر ömer Bolat آمارین هنرده و هاورده یه نیسان 2025 اشکره کرن لگور آماری کش عالی وزیر بازرگانی ترکیه و هاتن اشکره کرن لأصل جهان ترکیه 5 ولاتن که هری زیده هنرده وی یعنی دانستندن بازرگانی پیراهنه یک شیشی عراق رضا پنجمین ده جی دکره بگومن دما کد به عراق هریما کردستان جی دناوان آماران دنن نه سروک جورا بازرگانی آمده برز محمد کایال gelmene از جوی بپرسم از بنی مرحبا سپاس از بکردی بپرسم تا ترکی ببرسوینی دناف 5 ولانتان دا عراقشی دناف وان رقم اندایک و ihracat ترکی هری زده لید به ihracat عراق هری زده جی جهرمامه آمدچی تردالی ده چه ev rakam çi bu nişana için ezbeni? Ya biz hep en fazla ve en verimli ihracatımızın olduğu ülkeler sıralamak. Am ku eger rêzbendiya wan welatan çê bikin ku herî zêde minardeyê lê dikin, Iraq li rêzbendiya pêncê wan
همو ولاتانه یک جوان تایبەتمەندیên wî welatê ku hinarde bû têkirin di rêjeya pêşwazîkirina kelûpelan de herî nirxekê digihîne mew û nirx ji biha jî zêdetir dibe. Dema ku em hinarde dikin, hinarde gelek zêdetir ji bo wî welatî. Dema ku em li welatên din dinêrin, şêwaz û rêjeya kirîna kelûpelan ji welatên din li goriya Iraqê gelek kêmtir e. Li Iraqê zêdetir mijara petrolê û neftê heye û her wiha kelûpelên elektronîkî û zicaciyê û dîsan zêr zêdetir di bazarê de cihê xwe digire. Iraq matêrê dike ku li rêza pêncêbê nexêr bi qasî rêzbendiya pêncê welateke gelek mezinek û gelek bihêze ku mirov bikaribe zêdetir hinardeyê lê bike. Bi taybetî jî hinarde ji bûna hawirdekirinê ji veguhestina kelûpelan heya xwe gihandinê û ji bo geştên esmanî û yan bi giştî dema ku mirov li hinardeya Diyarbekirê dinêre sadî 55 ve ji bo Iraqê bi taybetî ji bo Herêma Kurdistanê ye. Dema ku mirov yani me çawa got yani armanc tirstêdan bû hinardeya bajarê navçeyê dinêre mirov dibînin ku bi heman rêjeyê hinarde ji bo Iraqê hatiye kirin. Wê çaxê tişta girîngke we ku eger bi rastî em dixwazin Iraq bigihe wê rêjeya bazirganî pêwîst e ku deriyê nisa bi qasî deriyê nisêbînê deriyê xabûrê jî bi berf rekirin û hinarde bê zêdekirin û jêrxaneke girîng ya hinardeyê bêkirin. Geştên esmanî navbera Amed û Hewlêrê de dest pê nekirin sos hatin dayîn problem çi ye ve kengê çareserbe we bi wezîra danûstaniye nekird vî derbarê. Bugün saat 5.30'da bakan Îro di demjimêr 5 nîvan derdikin birêz wezîr li jûra me em ê civînekê encam bidin. Bi qasî du demjimêran hinekê em ê behsa van pêwîstiyan bikin, em ê behsê van bawetan bikin, em ê behsa pirsgirêkê navçeyê ku li vê navçeyê pirsgirêk ji pirsgirêkên hinardeyên Tirkiye cudatir in. û Tirkiye di hinardekirina ji bûna Amerîkayê ji bo Amerîkayê welatên din de pirsgirêkên xwe cuda ne û ji bo çareserkirina van pirsgirêkan pêwîst e gotûbêj bênekirin û pêwîst e şêwazê çareserkirinê wisa be ku pirsgirêkên me pê çareser bibin. Me tu berhimek nînin ku ne hinardekirin. Li vir de hindek kar hene ku ji aliyê hikûmeta federalî Iraqê vetê nekirin. Mijara bacî ye pêwîst e ew pirsgirêk bê çareser kirin. Xala duyem jî ew e ku pêwîst e jêrxana hinardeyê an ku veguhestina pare derbasbûna ji deriyên sinûrî û her wiha diwarê vîzeyê de di navbera Erbil û Diyarbekir de pêwîst e geştên esmanî demildest dest pê bikin ku diwarê hinardeyê de zêdetir kar bêkirin. Dawî jî bire ew be we demekî berê li deriyê Sinûrê lê Qamişlo Nisêbînê we daxuyaniyekî de daxwaza vekirina wî deriyê kir. Di wî derbarê de tu pêşatek heye hûn îro wî jî binin rojevê varê bi Wezîrê Bazirganiya Tirkiye ve tu geşedanek heye gelişmek her wî derbarê de sozek ji we re hate dayîn xebatek heye ji bo ku ew derî bebe. Bugün tekrar ifade edeceğiz. Îro carekedin em ê behsa vekirina deriyê Nisêbînê bikin. Li holê tu pirsgirêk nînin. Me gel bi rêveberên giştî jî axiftin. Pêwîst e ku ew pirsgirêk çareser bikin. Lê binêrin deriyê Nisêbîn û Qamişlo ne tenê deriyê Nisêbîn û Qamişloyê ye. Bi qasî 72 kîlometre tu dikare derbazê Iraqê bibe û tu karî bi wî awayî barê li ser deriyê Xabûrê jî sivektir bike. Di navbera Nisêbîn û Xabûrê de ew hatin çûna zêdeya baralgiran jî wê kêmtir bibe û wê alternatîveke duem çê bibe. Xala duem jî ew e ku niha desthilata deriyê Sinûrî di desta hikûmeta federal de ne. Niha hikûmeta federal di asta wezareta derve û di asta serok wezîr û serokkomar de ku hevdîtinan dikarin encam bidin wê çaxê em nizanin ku çima ew deriyê Sinûrî nayê te vekirin. Niha di derbarê vekirina wê deriyê Sinûrî de em ê rica kedin ji birêz wezîr bikin. Tiştek hate goye yani tu danıştaninek çi bud nabere ve Bence yakın bir zamanda binêrina min di demeke nêzik de wê pênga vê avêtin ez bi xwe di wê baweriyê danim ji ber ku her weke ku hin dizanin Iraq diwarê hinardeyê de pêwîst e zêdetir bibe û hinardeya me ya li gel Sûriyê jî ne di wê asê dana ya ku em dixwazin lewma jî pêwîst e hikûmeta navendî jî ku hikûmeteke
جالی ترکیه و تناس کردن نه هوا هوا به پنگا وکه کو و نوچه هموی راحت بکه و وکه ولات که هر زدن بکاربن هنار دیل بکن دبوی آوی باو از دوی بارد میبه ببه محمد خیا لگل آخفتنا کو وزیر بازرگانی کری هیوی بندواری خوش بوز زده بونا آمارین هنرده و هورده به تایبت عراق و سوریه راشی به ویرنگی آنیزمان عبدالسلام کنجیش آمده لگل ما بود تماشاوان نیشا ما جا آبوری دست بکرم بوی رنگیشی بردوام بکند مثلا هنرده کرنه ده بگومان ترکیه گلک برهمان هنرده دکلی هنک جوان برهمان گلکی بالکیشن سیرن چی ادوان سالین داویده تشتی که ترکیه دست بفروتناوی گریه گوشت برازان ام دزانن گوشت برازان لولات مسلمان نای خوارن لترکیه جیب همان رنگیه لی برازان خودی دکن و گوشت وان دفروشن ولاتین بیانی هناردیا گوشت برازان لترکیه د سال 2024 در گوری سال بریاوی جسدی 700 زیده بویه رکور کنو تومار کریه ترکیه جالیه کی و جبور راگرتنا هفسنگیا انفلاسیونی لهندر هنارده کرنا هنک برهمان سین اردار دکه لیجالیه دن و هناردیا بشک برهمین کو او بخوا بکار ناینه لی دخوازه که زیدر سروان هیه رکوران تومار دکه لگوری آمارین کو یکیتین هناردکارین برهمین آوی و برهمین آجلان دبن سیوانا انجمنا هناردکارین ترکیه ده بلاف کرنه جوی ولاتی انگولوی ولاتی سالا بوری زیدتری 25 تن گوشت برازان هاتیه هنارده کرن مالپرا نوچین آبوریا ترکیه دنیا گازete سیدای زانین کو ترکیه هنارده یا گوشت برازان بگیشتی 54,600 دلار دهات به دست خستیه او هنارده تنه جبوی آلبانیا جبوی ولاتی آلبانیا هاتیه کرن لگوری آماران سال 2023 ترکیه تنه 3 تن گوشت براز هنارده کریه 6,800 دلار دهات وی بویه جوی گوشتیش بر گوشت براز ارزانه لگوری وی که هنارده یا گوشت براز ده سال 2024 ده لگوری سال بریا وی وکه کیلو جسدی 714 لگوری نرخ جی جسدی 700 زیده بویه ترستیدان بی یعنی حوالین که گازی وان کربین به پرانی یعنی برای تلفنی گازی وان کربین ایمه یکسر هات نمالی یعنی جمالی ام گرتن برن افجی یعنی و صیبتی او میتینگال آمده لقاده استاسیون پیکات سلاف حوالین کارکر افسروک دم پارتی تونجر بکرهان پارلمانتر و افشاردار دمیجی کرنه ده بگومان ترکیه گلک برهمان هنارده دکلی هنک جوان برهمان گلکی بالکیشن سیرن چی ادوان سالین داویده تشتی که ترکیه دست بفروتناوی گریه گوشت برازان ام دزانن گوشت برازان لولات مسلمان نای خوارن لترکیه جیب همان رنگیه لی برازان خودی دکن و گوشت وان دفروشن ولاتین بیانی هنارده یا گوشت برازان سروک هداپار زکریا یا پجو اغلو درباره پیواژوی آشتی و جارسری پرسا کرد دیار کرکو اگر ایراده و دلسوزی هبه جارسر کرن پرهیسانه دوید تکس جی بی جارسر کرن. سروک هداپار زکریا یا پجو اغلو دوهل نافچه یا تارسوسه یا سر به مرسی نیوه لگل اندامین پارتیا خواه سردانا اسناف و دکانداران کر لگل کارکرین سکتورا تکستیل جویا.
Yapıcıoğlu li ser mijarên rojeva Tirkiye û cîhanê de axivî amaje bi geşedanên li rojhilata navîn kir got divê li Tirkiye jî êdî pirsgirêk bêne çareserkirin. Em ê biçine Ergeniyê temaşevanê nêja Ergenî navçeyeke ser bi Amedê ve ye li wê derê pêşangeheke pirtûkan dê vekirin biryar bû îro li derve bihata vekirin ew pêşangeh lê ji ber barana zêde nehate vekirin sibe wê stand êdî bêne danîn. Ev pêşangeha pirtûkên Kurdî ye wê ji bo dema 3 rojan jî vekirî be wê berdewam be 26 weşanxaneyên Kurdî beşdarî wê pêşangehê dibin ku bi giştî ji xwe hejmara weşanxaneyên Kurdî 32 weşanxane ne. Hevkarê me maşallah de kak zanyariyên zêdetir li ser wê pêşangehê ji Amedê ji Ergeniyê dideme. Ez niha li navçeya Ergenê ya Amedê me li pêşangeha pirtûkan bi taybetî jî ya pirtûkên Kurdî careke min e ku li Amedê li Ergeniyê têl darxistin lê ji ber ku îro baraneke gelek dijwar dibare ev pêşangeha îro dest pê nekir diviya dest pê bikire dest pê nekir wê sibê dest pê bike 3 rojan wê vekirî bimîne lê di gelveyekê jî di salonekê di holekê de ew panel gotûbêjên bi nivîskara re berdewam dike pêşangeha pirtûkan ya li Ergeniyê ji aliyê şaredariya Ergenê û yew Kurdê ve yani yekîtiya weşangerên Kurd ve têl darxistin niha berdevkê yew Kurdê bi rêz jîhat rojhilat li gel min e ez ê pêre biaxivim ji kerema xwe re velivî alî îro dest pê nekir pêşangehê zirara ew heye an Yani zirara wê tune ye kara wê em tev giştin cem hev ew ji bo me ciyekê xweşiyê. Baş wê 3 roja vekirî bimîne yedî? Belê. Di navbera di 2 û 5 gulanê da ew ê vekirî be. Çend weşanxaneyên Kurd beşdar bûne? Derdora 26 weşangerê weşanxaneyê Kurdî ne bi giştî jî 32 weşanxane hinek em bêjin derdorên din jî tevlê bûne. Bi giştî 32 weşanger lê ê Kurdî 25-26 weşanger. Başa wan li bendene mesela herê zêde kîjan pirtûk li Ergeniyê bêne firotin? Yani pirtûkên li ser çand û dîroka Kurdî û zimanê Kurdî. Yani pirtûkên hînkirina zimên bi taybetî em dibînin divê serdemê de bêtir tên firetin û pirtûkê ku ser çand û dîrokê bin jî em dibînin gelek Kurd çand û dîroka xwe merak dike li xwe digere ew jî ciyekê xweşiyê ye em viya dibînin yani. Em viya bi pir eşkere dibînin ew jî ji bo pêşerojê hêviyekî dimeriv. Wek cure mesela roman, helbest, kurta çîrok, lêkolîn. Yani wek cure roman bêtir li pêşin lê em bêjin pirtûkên lêkolînî yê dîrokî jî di nav da cê xwe din êsiyan jî hînkirina ziman pirtûkê hînkirina ziman wek ferheng wek pirtûkê hînkirinê ew jî balê dikişînin. Li ser pirsa Kurd jî pirtûk hene yê ku tên firotin di pêşangehê? Belê belê. Yani em wî weşanxanê me ji xwe weşanxaneyê Kurdî ne tu bixwazî nexwazî li ser pirs û pirsgirêka Kurdan li ser dîrok û çanda Kurdan gelek cure pirtûk hatine weşandin. Başa vê jî bibêjim pêşketina ya giring heye yew Kurd yani yekîtiya weşangerên Kurd êdî bû fermî wek komele êdî wê bikar ve kar bike û bû yek ji partnera herî sereke ya pêşangehan vê jî bi bîr bixin ser xêrê ve pîroz be. Spas em çi fayda wê heye fermîbûn çi faydê dide weşangerên Kurd? Yani fermîbûn ji alî zagonî em bêjin alî qanûnî ve dema ku tu li ciyekî pêşangehekî dar dixî ji ber ku tu wek komele ye ew komele ji alî zagonên dewletê ve hatiye peşrandin hatiye qebûl kirin hatiye lêkolîn kirin yani pirsgirêkên fermî bi wî rengî êdî derkevin jî kêm dibin ji wî alî ve fermîbûna yew Kurdê ji wî alî ve giring e. Mesela êdî bê we kes nikare pêşangehekî li Bakur li dar bixe?
Yani em bu sene bejin le eğer bixwazin peşengeheke renk û dengê Kurdî têda hebe ew mecbur berê xwe bidin yew Kurdî yektiya weşangerê Kurd ji ber ku hemû weşanger dibin vî banê Sîwanê de ne yani tu bixwazî nexwazî dema tiştekî wisa daxwazî hebe ew em bêjin wek partner wek ew mecbur ew yew Kurdî ra çêbikin ez vîya jî bêjim ev peşengeh yani em bêjin rojên pirtûka ji alî pêşengeya eğitimsen şaxa siyemîn ya Erxenî ve bi taybetî çend hevalên me eğitimsenê pêşengeya wê kirin sê çar mehberê em hatin bahev dest bi xebatê xwe kirin hevdîtinê xwe çêkirin çûn bi şaredariya bajarê Amedê em bêjin DTSO Amedê hemû sazî û dezgehên Amedê tevlê vê xebatê kirin ji alî ve jê pêşengeya eğitimsenê gelekî giring bû. Gelek spas dikin spas xweş serçava. Zor spas ji birêz jî hat roşlat re ku ew bixwe berdevkê yekîtiya weşangerên Kurd yew Kurdê piştî ku êdî fermî bû ew ê demekê kin de kongra xwe jî li dar bixin û rêveberiya xwe nû diyar bikin û pişt re jî wê careke din em ê li ser pêşangehan biaxivin ka yew Kurd wê çi pêşangehan yan ji rojên pirtûkan bide pêşiya xwe. Maşallah dekak ji Erxenîyê gelme bû temaşevanê nêja ji wî cihê ku wê pêşangeh lê bê vekirin ji xwe karûbarê pêşangehê dest pê kiriye hinek panel hene. Zanyariyên zêdetir di derbarê wê pêşangehê de ez ê ji birêz Şiyar Gül Dîken wergirim. Hevserokê şaredariya navçeya Erxenîyê ku ser bi Amedê ve ye niha her ji wir li gel me ye dem baş birêz. Erxenî li derdora Amedê yek ji wan navçeya ye ku bi rastî zimanê Kurdî tê de heta radeyeke baş hatiye parastin karekî gelekî baş e vekirina pêşangehekê ku wê pirtûkên Kurdî tê de bêne pêşandan. Tenê pirtûkên Kurdî wê li wir bêne pêşkêşkirin yan yên Tirkî jî di nav de hene zimanên biyanî jî wê di nav de hebin. Merhaba dîsa dem baş. Belê 26 weşanxanê Kurdî ew ê hebin û li xeynî wan 6 weşanxane jî ye ku weşanê xwe bi Tirkî dikin ew ê di vê pêşengehê de ciyê xwe bigirin. Belê wekî din wê çi çalakî hebin di nava pêşangehê de? Belê rojên navnîşanan ew werin kirin û rojên گفتگویان اوی چه ببین و یه دنجی هر روز ساعت سر سبی 11 و حتی هواره ساعت 7 جبو زاروکان اوی اتلیه بیجن یه وینیان یه خیز کرنی ورن چه کرن جبو زاروکان جی اوی اتلیه ورن چه کرن یه دن و هلبستوان هلبستان بخوینن هلبت و اوی هنک کنسرت پچوکشی یه هنرمند می هرمی یه ارخنی اوی کنسرت بدن چالاکی ما و اف پیشنگاه همه پرتوکان و چهار روزا بردوام بکه ایرو جبر کو بارانک گلکی زده هبو اوی ایرو تنه جی گرتی دا وک söyleşi çebin xeyniwi ji sibê şundajî evê êdî li standa em ê herin pirtûka bibînin bixwînin û danûstendina bikin. Birêz Gül Dîken weke şaredarî di dema pêş de jî wê kar û xebata we çalakiyên we ji bo zimanê Kurdî ji bo berbelavkirina pirtûkên Kurdî viya wahî berdewam be tu bernameyek li ber we heye gelo? Belê helbet em çi karî bikin em ê li ser çand û hunera Kurdîtiyê bikin kurdewar bibin ji ber ku me gotibû em çi karî bikin em hewceyek û li ser nirxê Kurdîtiyê bikin em vê pirsê her tim ji xwe dikin gelo em kîne em ji kutên û em ê kuda herin hemû xebatên me ji bo van pirsanan e ji bo bersivê van pirsanan e çand û hunera Kurdî jî xebatê çand û hunerê jî lazim e em bikin pêşenga